میرخاس و قراسه کی سازبندیا کردی. بادل هوا جره نگوتنه میره بلوری. سال 1955 دما کود رادیو ارمنستان یا دولت ده بشه کردی ودبه دوار سازبندی ده اف میرخاسی هانه مروه سرکه. لگوری داخواز رحمتی جاسم جلیل کو برپرسه بشه کردیه گوند بگوند باجار بباجار دکوه پی شوپا سازبند و دنگ بیجن کرد دا کو بریوان بده سر ریا رادیوه و ساجی دکه. بدم گرتن، فیق، می، زرنه و بلوراوی دنگ گلک دنگ بیج و سترانبیجن کرد هاتن قید کرنه. شروع برو، کاراپت خاچو، افوی اسد، عگید تیجر، محمد موسا، سوسکا سمو، زادینا شکر، اصلیکا قادر، کوبارا خودو و گلیزار عطار تنه چند ناون جوان دنگ بیجان. او کرکی ادبیات هجی. تکسین گلک شاعر نافدار این مینا فریک اوسف، میکائیل رشید، بسازبندی خوره سیوراندیه و کریه کو او برهمن هجا دفوندا زیرین آن رادیو ده جی بگره. لگوری گوتناوی 37 سالان لسر هف لرادیو یریوان سازبندی کردی پیکانیه. هسته 5 انسترومان سازبندیه هر وها دانره کی شانوگریا کردیه جی. اف هسته هانه عگید جموعه. میره بلور عگید جمو سال 1932 لگند چوبان کرا هکتومبریان ارمنستان هاتیه دنیاه. مالبات آوان دشر جهان یه کمین ده جبرگری آوانه کوچی ارمنستان دکن. پاشه لتبلیسا گرجستان دسیورن. او با اصل خوش عشیره زقوریا جانگیر آغاه. ده 12 سالیا خوده دایکاوی رحمه خودت که و بیده مزنده به. پشتی مرنا دایی که جاره کدن ودگرن ارمنستانه. دو باوی من اکم بیش همه خود آخلیچ ناکه هیا دیرا تازه چکرنه آخلیچه دایکامی جوی گندی بود. آوا دگوتون قلی بگلی از زقریا. لی باوی میشی همیشه آلیوانه مگوت اکه جو آلیوانه هاتنه. البته. ایجا دایکامن همیشه ناوی گلی بود. گلو دگوت نه. باوی میشی چمو دایکامیش چور بود، باویمیش چور بود، هنا خدا. اجی چور بود. یعنی کش. ایجا دایکامن همیشون چه بیشم؟ ایدی از وقت 10-12 سالی، 12-13 سالی هبون. دیامه سرزاری چور همه خوده. زارش بیارد چور. زارش نکاری. 3 روزه 4 روزه برزاری ما نبرد جمع دختر آوا که پیدا کرده که خلاص بیم پیدا کاش نکاری خلاص کرد سرزاری چور همه خوده. ایجا پاشه از چاد بیجام چونه که دورا خیری بستینیم بینوارن وی داره ریو از خواه خورا دگریم دشمیش دنه دیگه جامر آده دایکا فلان کس اشتنه خواه دردنه بدر آده دایکا فلان کس اشتنه آده دایکا من سچورا ما خوده باوی میش ورا ایریوانه دار زنگه چاد بیجا هیمد بوم او رومانس ملیکانی باوی من هنگه چورا ماست سالا ازان از شیرد دا بجوره که میشن باره که گران چتنایی درجه زر زلولی درجه چتن کتا سن ملیمن. سال 1967 لیروانه یک باشترین خوندگاه سازبندی یا بناوی رومانوس ملیکیان تمام که او دو به سازبندکی پروفسیونل. پشتی 37 سال هنرمندیه عگید جمو لسر درگاه سازبندی کردی ناوی خواه بتی پین زیرین دده نویساندو. گنده ما امبیجن اردشری امبیج گنده ارمنیا موی داری همتون ناوی درزدار ما آراکسیا بود کلفت بود علی خواه شاین و اوجی درزدار ما درجه کردیه درجه امبیج زمانه ما و پاششی ارمنکی آراکسیا درزدار ما حتی کما چرا گنده ما دا گنده ارمنیا نزدیکی گنده ما کما چرا موی داری هم بود لی حتی کما هفتهش مولا بده بود ناوی گاز نکنه یه گنود اینا چون گنده یه گنودی هم بیشن هم دون یا هفته حتی زیاده
ایجا پاش هنگیجی ام هادنا ام بیجن ارمنستانی و در ایروانی رادیو دا یا پاش رادیو 1962 رومانوس میلیکان یا شفجی هبو یا روژی هبو روز 4 سال بود شفجی 5 سال بود از یا شف دهات ما قبول کنه چونکه روژی از رادیو دام کار دکر آن 5 سال خوی در سر گابوی استرومنتا گابوی اول نوا سیمفونیک ارکستر دادید که اول میشم خلاص کرد خریستیک بابایان اول میش درسداری من گله میشم جامعه که باش چهارم خودی اوی میشم گله قیمت دیرکتور ما نه موزه آرام خاطریان دن دستی ویدانه نظامی دی او هیان تنه او موزه نه و در رومانوس چوی داری گوار آخستونا اول آسان گله قدیم دیگرده او چرا من این تاندان یکی روز سبو اوام مرندر چاد بیشه درجی بود لروجا این تام بگذار هم بری 50 چاد بیشه از دست کتم اوی دنی سز بر باسو اوی گروس یا درس داریم گونه از زنم که معرفت هایی چیه گوله از نکنم یه زیادت ببین گویا اوجی چار یا میشکده چار یا میشکده چار دلوان رشید باسو دگوتو بیجه که ده لسر عقید جمو وحد بیجه. بگومان هفناسی منا یکم جبو وی خوشمیری بتیر خواه کونه. هی ده 12-13 سالی خوده من ناو عقید جمو ده دیوانا مزنین خوده بیست بو. در رادیو یریوانی ده کرم سیاد لسر پیلین رادیو کردی بوان هواکان رادیو گهداران آگاهدارد کر. دستری سوسکاسمو لدخه عقید جمو. دوار می و بلوره ده لجیهانه او مزنترین کسه. ایرو عقیده جمو لمالا خواه بتنا سری خواه. زن رازم تو چانی؟ دیگه پیش داری. هرگز تو باش دانیچ. سرچ کرم کرم. خلام میتونه. خلام میخواده برای چی میخلام دیم مینانی تکتی. از کی داری خلام مینانی تکی داری که مخ ده میری مین نکار خلام مینانی تخوایی که. چند سال پیش اگه چه ولید باکور. گوی داری وقت دیویژن اگیت هاتی اگیت نا گلی بوش اگیت ورا می خیانه دم فقی خچ که او تمامی سر رادوه ده جاب کل لفتخه وقت گل وقت جاب کل لفتخن باش پتا دکن خلاص کن رودنین اگیت هنس وقت ویده به یک کال رادوه دوی حیران گوتن اگیت جمو متری جای عصابه نظام مزنه های لیدوی اگیت جمو بهانه او مزنایا اگیت جمو آنها با وی ساز بندی دانه و نوع جماعت دهاتی قبول کردن. گلک جاران گلک کس لسروی دبیجن هکه او ارمنی، روس، اوروپی آنجی امریکی بویا نها پیکرن وی چه کربون. نها ناوی وی لکنسرواتوار او دبستانان کربون. هنک جوان کسان دیارت کن کو اگید جمو نکمی کمپوزیتور مزن ای ارمنی جوان گاسپاریانه. کل تواهی دنیای خودی قدر و قیمته کی مزنه. از اگید جمو زاروتیا خدا ناستکم. زاروتیا خدا چونکی باوی من کرم سیاد اما ایدی 52 ساله رادیو ایریوانی دا کارت که
و بسایه ویه که ام بجن الرادیو و هات مگریدانه و نواوی کاری دا من اگیت جمو جی ناس کر راسته ام تبایی مکار نکریه تف اگیت جمو لچاوا فان سال داویه نزکه 20-25 سال ندی از وی ام بجن چه شخص ناست کم مروکی باش اساجی میفت کار بجا چه مروکی لاغر چی مرفت کار پیرا حوالتی جی بکه مرفت کار پیرا تکونه و کار کی جی هف کاری بکه هر نسه دقیقا نریان ده فیق و میاد دستی ویده دحلن. دلوکی متنیا کاراپید خاچو ده با اموران را دکوه ذکر عقیده جمو. آفرینر و نویسنده لور دلور، مرشا کردی، فانتازیا کردی و دعوتیه کوکی شاهسرین سازبندیا گل کرد تینه بلیف کرن. عقیده جمو هر وها خودیه وی گوتنیه. مروف هنه بروح خواه، مروف هنه بلنگ خود کون نوا هنره. کاراپید خاچو کلاما لاوکی متینی و می و بلورا عقیده جمو. حوالبندیا بسالان و تاوی و کلاما نافدار یاد کرنا لسر گورا کاراپید و خانماوی یوای. روزنامه‌گر مراز جمال جی شاهد یاد کرنا لگند سولخوزا چارانه. رحمتیه گریشای ممه کو یک جبر پرسیارین روزنامه ریا تزبو دداویا سال 2001 ده همان روزنامه ده لسر عقیده جمو وها دنویسه. جا عقید ره حسان نبویه کو بگی جوه درجه. هید زاروکاتی آوی ده بالاوی هوساوی بر بسازبندی پیش دهاته بو. لگند خواه بناوه اردشیره عقیده بچوک بقامیش فیقک چکر بو و دما کو روش دچو آوا وی فیقا خو هلده دا رادبو سربان خینی و جخوره لید خست. جینار گهد دانه و عجب مایدمان. ده 12 سالی هبم بدی. من نمیداد چون برخی مالی و جینار گنده ما یک هم ناوی آندرانیک و کاوانی وی گندی بود. اوی جانجرا فیقی دخست من دنگ فیقاوی دور و دبیست کلم خوش داد. روزی که دشمنی جون دوی چمی راشی کلاگا گنده ما دچار دوی چمی راش قاموش هم دارستانه. روزی که همون کتا سری من چاقا خلدا از کتنا نوان قاموش و مقاموش چنیه دودا چنیه سیا بخورا چه کرد او کرد قول کرد نظام چه درجه کرد نشکی و دنگلی در کت. او دنگ در کتناوی گل از شابون گل مگو جامعه عادی از گیشت من مرمی خواه اکازی خورا فیقا خلیخم دبر انبیج برخوا خورا شب روز فیقا خلیدخم ای پیجر مقام الچاد بیجر خورا پیکانین لی مقام منی سرکه کی جان ملیخست اکا کوران چای دگو توپی قرسی او کلام هبود مپی فیقی لیخستنه که سر خدا هاتم مران ایدی لید خست یه بری وار دادکت نستر بانی ما بلند مناوا گندا. ملیت خود گندی تمام برداری دادکت گوداری انبیش سازبندی آمده کردن. زرنه خویا یکم به پره فروتنا 2 ساعت الماس دکره و دعوت خویا یکم لمالك دكاكو 6-7 قيزن وان هنا جبر فيكي دعوة قيزة بناوي زيتوني قد جبيراوي ناتشا
15-16 سالی هبون روزا کی از دشمیشون از چه خوراز درنه کی دست خن من دو دیس قاطخی بیش عویج قاطخی زوزانا ماست من دو دیس قاطخ پشت کرد برای خدا ایروانی گره از بین که خورا امیجم زرنه کی بستینم حالا با ایروانی من هر دیزی قاطخ فرود نه از چون باسری بکرم از چه زرنه کی خورا دست خن از آتم پرسپزیه که گو زرنا من هیا او تو تخوزی برای امیز دورنی سلیمانی هم داوی آفره یا کرمانجی کومال دانه گو ام هرن از زرنخمته لی گو کلاکو هنه که قالیشیا من چه کریه من قیر لی خستیان ازم چه کریه از ارزدام مته برای خراب جایی جامعه از سلطان بریم مالا خو من از زرنا خستان دو دیز قاطع فرود داوی زرنه از هاتم ایدی چهار بجان گیشت من مرمی خم خراس درنا میلیویج مران لیخست من لیخست دنوی تمام نورمال هم هلده از هاتم باشه داتا اولن بیوی زرنی اختا مکر داتا اولن هم بیش جوی مالی 6 هفت قیزیوی مالی هبون نوی زیتون بود زیتون هم بیشن داتا زیتونه کر دفچی بیش میاری مایه چوار اما خودی بیمباشی بود از بیمباش چون ما انبیشن او کچک بره انبیش گری سورد بیشن گری سورد ده ها انبیشن سری چای آخمخانه هجور اما او کچک زیتون برشو دوات عالم یا دوات زیتونی در باز کر اگه جمو بکسر و حرمت کمازن بحث خانما خویا رحمتی رنده دکه رنده اکو هیدما پیره نشان کری بو جبر حال خراب و نبونا آبوری دروینه و دبه مالا خالتیا خواه من او کچک ویداری رندی ویداری مولا آن دادید وار بکه امیشن او ایدی کچک مری خواه ایدی گل دریش گره بمانا وی مالی دا او اصلا قوم یا که من چاد ویجا کچک بگم کریه لینها امیشن باوی من رحمتی چاد ویجا دیام تنه البت دویجا امتراوی کشکی بخواستن از راضی بوم مگم بخواستن لیگو گرچه گره که ورا ببینن نه چه ورا ام درجه خود نشان بکن چه بکن مالا متویه اوی مالی دا چاد ویجا مکچی دیتیه او مالی دا جم چاد ویجا نشانی خود پیوا کریه ای نشان کری گلی گوته مدن آده حال درجه ما درجه دعوت معاتا نکارنم پیک بینن نشان کری او مکچی روان برچو مالا خاطیه زورت نوچه چرا رحمت کردی میگو دیگه دا صابچه ندیه از اکسان کرا لازمه حتی نهاج یک از بیرتینم تا روز میگرده جاج از گریامه حلال یا مریا باش خد هماش دروه مره کلفت و مریا چون رحمت مره کلفت داده بلنگارز داره میر کلفت داده بلنگارز داره از هنگی زنم که باشه هنگی بونا خاطری وان درجه قنجی اوی کرنه بونا زاری من بونا مالا من بونا درجه تا کرنه بونا درجه از نزوجی ما در رجایی رو باشوی نه فکری من بزاج چون قدری جمعه هگه نکار من او درجه بکرم چون بابم رحمتی اختا شو رحمتی پاشو دیا من نزوجی اجی دشمیش بابم چرا نزوجی اصلا قدری دیا مگرد 5 زاروکن اگید جمو چه دبن 2 کور و 3 قیس کوروی تیتال هیداما کو جوانه رحمه خودت که اونو میر کرنه قیزی من درجه که ادشن کوریمیشی چاد بیجه نبیه خاطیا من حلبت خواستیه خاطیا من از زورتنات چاد بیجه کوراک جیدی سا ادشن جیوه گنوتی سا مریه مهیه قیزاوی خواستیه کوریمی مزن مراز ناوی یدن تورن دیتالشی چور اما خودی جهال جهالیه بچور دیتال بود اگه دیجمو تابی هموش کن نیبه زاوی واقعی هلدی بسلفا سدی هشته اگه دیجمو نابدایه من را سازبندی کریه و رادیوی دا فوندا زرین دا جیه خوا کردیه قد دور نشد مقامی بی قیدی بی آوازی بی جریده فانتازیا لور در لور کوچریا کردی دم فیلم درخستنه برلینی گووندا دیلانا لشکری ارمنیا هیه مقام آواز یه عقید جموع اثر اگید جمو جدما جوانتیا خو حتی نها بشداری بصدان گووند و دیلان کردن مسلمان و کردن ازدی بویه کس هنه کو اپی اگید هم دعوت وان کریه
هم دعوتا زاروکی وان کریه. جاسم تاداش قرو یک جوان کسانه کو د دعوتا کره خود گازی عگید جمو کریه. مقامی وی، سازبندیاوی، چانداوی، هنراوی مذبیست لیمن نیتون. اصابو وکی لیم مزن بون، زوجی، زاروکی مبون، مساجی عگید هست کرد، قدری وی کرد، تبلیغ شایع کرد، شایع کره اولاد من، اوی در باز کرده. ویساجی جماعت خوشی حجم کار بود سوا عگید، سوا سازبندیاوی و عگید رولک گرینگ لیستی چند و هنرا ازدیتیا کردیتیا ارمنستانه دا. سروک جواکا کردین ارمنستان کنیاز حمید ددام خود در رادیو یریوان ده ستران و کلامن اوینی گوتنه. جوان دمان و هفناسی و هوالبندی اوی بعگید جمهور هیه. ده 8 سالی عگید جمهور ده درفت جدبکو او جاره کدن وان روژان ببیر بینه. خانوش ده جان قرولا دویت قربانجی وصف لما داد خمامه که اورد آورلو وزیاتم سازبند موزیکانت هنرمند عگید جمو 8 سالیه. عگید جمو ریکا دور ریکا چاتن ریکا دریش و ریکا بحرمت چویه. ایرو 4 پرچه کردستان دا ناو عگید جمو هیا و گشک زانن عگید جمو کیه. ام عگید جمو را دخوازن امر دریش، ام عگید جمو را دخوازن سلامتیه و تمیجی براسا موزیکای لخه حتی 100 سالیایجی ابو کاربه به موزیکای مگشکا شابکه.